الحمد لله رب العالمين، والصلاة والسلام أتمان الأكملان على سيد الأنبياء والمرسلين، سيدنا ونبينا محمد وعلى آله وأصحابه أجمعين، ومن اهتدى بهديه واستنى بسنته إلى يوم الدين. أما بعد، السلام علیکم و رحمت الله و برکاته. برادران و خواهران عزیز، بارک الله فیکم. این حلقه 16 ما از آموزش کلمه توحید لا اله الا الله می باشد که معنایش نیست معبود برحق بجز الله رب العزة والجلال. بارک الله فیکم. در این حلقه صحبت ما ادامه می یابد در مسئله شرط ها و بعض مسائلی که تعلق به شروط لا اله الا الله دارد. البته این حلقه ها به نهایت حلقه های مفید است، زیرا پیش از این که ما این 7 شرط های لا اله الا الله را به شما شرح بدهیم، باید به شما تمام مسائلی که تعلق به این شرط های 7 گانه دارد ذکر نماییم. بارک الله فیکم. باید بدانید که تمام عبادت هایی که در این روی دنیا از عبادت های شرعی اسلامی هست وجود دارد، رکن دارد و به خودش شرط ها دارد و شکننده ها دارد. بیایید نظر میکنیم به نماز. نماز عبادتی است که هر یک بنده مسلمان در یک روز 5 بار انجام میدهد و این نماز به خودش شرط ها دارد، به مانند طهارت، و این چنین رکن ها دارد، به مانند راست ایستادن و رکوع کردن و سجده کردن در نماز، و این چنین واجبات دارد، به مانند قرائت کردن، و این چنین مبطلات دارد. مبطلات یعنی شکننده ها، به مانند یعنی در درون نماز سخن بیهوده کردن، عموما سخن کردنی که از غیر نماز باشد، یا که باد برآمدن از انسان وقتی که باد میبراید. پس یعنی نماز هم رکن دارد، شرط دارد، شکننده دارد، و این چنین تمامی عبادت ها، به مانند بینگریم به وضو. وضو به خودش شرط ها دارد، رکن ها دارد. رکن هایش این است که باید 4 عضو به مانند دست و روی و پای و مس کشیدن به سر، این حتما باید اجرا شود. شرطش این است که به آب پاک باشد، این رکنش است. و این چنین شکننده ها دارد، مبتلات، نابود شونده های یا که دور کننده های وضو، و این چنین حج، روزه، زکات و تمام عبادتی که شما میبینید از این 3 چیز خالی نیست: شرط، رکن یا رکن، شرط و شکننده ها، به مانند حج یا به مانند روزه یا به مانند زکات. بارک الله فیکم. که همه عبادت ها رکن دارد و شرط دارد و نواقض یعنی شکننده دارد. و این چنین اسلام به خودش رکن دارد که رکن اسلام 5 تاست: شهادت آوردن به لا اله الا الله و محمد رسول الله، خواندن نماز و روزه را به جا آوردن و دادن زکات و حج رفتن در حالتی که قدرت و توانایی داشته باشد. و به خودش البته شرط ها دارد و این چنین شکننده های اسلام وجود دارد که شیخ الاسلام محمد ابن عبدالوهاب 10 تای اونها را ذکر کردند که ما نیز در حلقه های گذشته این 10 تا را شرح دادیم. بارک الله فیکم. و این چنین ایمان به خودش شرط ها دارد و رکن ها دارد و شکننده ها دارد، و شکننده های اسلام این شکننده های ایمان است. بارک الله فیکم. پس برادران و خواهران عزیزم، وقتی که نظر به لا اله الا الله محمد رسول الله میکنیم، این کلمه توحید و این بزرگترین کلمه که به خاطر تحقیق همین کلمه الله رب العزة والجلال زمین را و آسمان ها را و بندگانش را خلق نموده است، البته فهمیده می شود و به ما بیان می گردد که این کلمه نیز به خودش رکن ها دارد، شرط ها دارد و شکننده ها دارد. رکن لا اله الا الله در حلقه های گذشته به ما بیان گشت که دو تاست، نفی است و اثبات است. نفی کردن الهان معبودان باطلی که در این دنیا انسان ها ناحق قبول کرده اند و اثبات کردن الله حق، الله مستحقی که بر عبادت و الله یگانه، الله رب العزة والجلال اله یگانه می باشد. و البته کفر بر طاغوت در شرح در زیر نفی رکن اول می باشد. و بعد از این گفتیم این شهادتین، یعنی لا اله الا الله محمد رسول الله، شکننده ها دارد. همان شکننده های اسلام و همان شکننده های ایمان، این شکننده های لا اله الا الله است. یعنی همون ده شکننده بزرگی که شیخ الاسلام ذکر کرده اند در کتاب نواقض الاسلام، همون شکننده ها این چنین شکننده های لا اله الا الله است. و این چنین لا اله الا الله مثل دیگر عبادت ها شروط دارد. وقتی که به کوچکترین عبادت نظر میکنید شروط دارد، پس لا اله الا الله بزرگترین کلمه و بزرگترین عبادت، این بر خودش شرط ها دارد. و البته شرط های لا اله الا الله 7 است. بارک الله فیکم. اما مرجئه های این زمان حرکت میکنند و کوشش میکنند که توحید را از شرطهایش و از شکننده هایش جدا بکنند. الله المستعان. یعنی حتی میخواهند از رکنهایش جدا بکنند. یعنی میخواهند بگویند که لا اله الا الله نه رکن دارد و نه شرط دارد و نه شکننده ها دارد. برای همین بعضی از مرجئه های این زمان اینقدر دانا شده اند که میگویند شکننده اسلام 10 تاست و این 10 شکننده را قبول میکنند، چرا که دیگر علاج ندارند. شکننده ها را شیخ الاسلام محمد ابن عبدالوهاب نویسند، اما لفظا قبول میکنند و در حالت کفر حکم را کفر گذاشتن می آیند و میگویند که این شکننده های اسلام را وقتی که اجرا میکنید انسان به کفر واقع نمیشود، این انسان را به کافر نمیبرد، بلکه کمال ایمان را نیست میکند. مقصد این که میگن ایمان انسان را ضعیف میکند اما انسان را نمیشکند. البته این سخنشان سخنی باطل است. و این چنین در شکننده های یا که شرط های لا اله الا الله میگویند شرط های لا اله الا الله این وقتی که انسان ترکش مینماید از اسلام بیرون نمیشود یا که اسلامش نابود نمیشود، بلکه میگد ایمانش ضعیف میشود. در موضوع کمال ایمان است، میگه شرط های لا اله الا الله این کمال ایمان است. و این چنین در رکن های لا اله الا الله لفظا قبول میکنند و اما در حالت تطبیق وقتی که نظر میکنیم قبول نمیکند. و بارک الله فیکم، این همه عملشان به خاطر قبول یک حدیث است که میگویند من قال لا اله الا الله دخل الجنه. پیامبر صلی الله علیه و سلم گفتند هر کسی که لا اله الا الله گفت داخل جنت میشود. اما ما گفتیم علمای سلف در شرح این حدیث به 3 گروه تقسیم شده بودند. بعضشون گفتند که این منسوخ شده است و بعضشون گفتند که این معین است یا که مطلق است، عام است و مطلق است و در جای دیگر مقید شده و خاص شده است. حدیث های دیگر که الا بحقها صدقا من قلبه حبا من قلبه و غیر ذلك. و بعضی از علما گفتند که پس این حدیثی که در اینجا آمده است محکم است، اما دیگر حدیث های دیگر می آید شرط های این حدیث را بیان میکرد. پس بارک الله فیکم، مرجئه با این سخنش چندین خطاگی ها را به وجود می آورد. خطاگی اولش این که از مذهب اهل سنت و الجماعت و مذهب علمای بزرگ اهل سنت و الجماعت، علمای سلف این امت، علمای اهل اسلام و علمای قرن اول این امت، این علما را ترک میکند و از این علما دور می شود. و البته نیست کردن رکن لا اله الا الله، شرط لا اله الا الله، شکننده های لا اله الا الله، لفظا قبول کردن یا که ترک نمودنش، البته همش مخالف اهل سنت و الجماعت است. بارک الله فیکم. پس این شرط های لا اله الا الله شرط های عادی نیست، بلکه هم جانب قلبی و هم جانب عملی را دارد. یعنی شرط های لا اله الا الله بعضیش را میبینید که وقتی که میبینید مثلا اعتقادی هست، اعتقادی باطنی به مانند علم، و در بعضی از شرطهایش وقتی که نظر میکنیم میبینیم که هم اعتقادی و هم عملی ظاهری را در بر گرفته است، به مانند اخلاص، اخلاص عملی، صدق عملی و قولی муҳаббати амалӣ, яъне ихлос одатан ботинӣ ҳаст, дарунӣ ҳаст. Сидқ ҳам ин амали қалб асту дарунӣ аст, муҳаббат ҳам амали қалб асту дарунӣ аст. Аммо на фақат бо дарунӣ гуфтан ин ба ҳамин кофӣ намекунем, балки ихлоси берунии амалӣ ҳаст. Инсон дар амалаш ҳам бояд мухлис бошад, сидқи амалӣ ҳам дошта бошад ва қавлӣ ҳам бояд дошта бошад, сидқи қавлӣ, суханӣ, гуфторӣ ва инчунин муҳаббати амалӣ, муҳаббати амалӣ ҳам бояд дошта бошад, ки муҳаббати амалӣ яъне дӯст доштани аҳли ислом ва бад дидани аҳли куффор ва куфр бар тоғут ва инқиёди амалӣ. Яъне инқиёд гуфтем одатан инқиёди амалӣ, инқиёд ин амал аст, яъне побарҷо будан дар амал. Яъне шартҳои ҳафтгона фақат ҷониби зоҳирӣ ё ботинро дар бар нагирифтааст, масалан хос зоҳирӣ ё ботинӣ гуфта намешавад, балки ҳам зоҳирӣ ва ҳам ботинӣ. Ин шарт, шартҳои ла илаҳа иллаллоҳ ҳафтгона ҳам зоҳири инсон ва ҳам ботини инсонро дар бар гирифтааст ва умум тамоми масоили бузурги исломие ки дар инсон вуҷуд дорад ҳамаро дар бар гирифтааст. Баракаллоҳу фикум. Пас ин шартҳои ла илаҳа иллаллоҳ тақсим мешавад ба, яъне дар ҳолати яъне икроҳ ғалтиданаш ё ки дар ҳолати ҷаҳл узр шуданаш. Оё ин шурути ла илаҳа иллаллоҳ бо икроҳ вақте ки инсон аз ҷониби касе маҷбур мешавад тарк карда мешавад ё не? Албатта шартҳои ла илаҳа иллаллоҳ ба ду қисм тақсим мешавад. Шартҳое ки дар ягон ҳолат тарк карданаш мумкин не, ба монанди муҳаббат, муҳаббати дарунӣ. Вақте ки касе шуморо икроҳ бикунад, яъне касе шуморо маҷбур бикунад ки муҳаббатро тарк кунед, ин номумкин аст, барои он ки муҳаббат амали қалбӣ ҳаст, чӣ хеле ки баён кардем. Пас инқиёди ботинӣ ё ки куфр бар тоғут ё ки инқиёди зоҳирӣ, инқиёди зоҳирӣ яъне побарҷо будани амали зоҳирии куфр бар тоғут, ин амалҳое ки яъне шурутҳои ла илаҳа иллаллоҳ ки ҳамааш дар ҳолати икроҳ тарк карданаш ҷоиз аст, аммо муҳаббат тарк карданаш дар ҳолати икроҳ ҳам ҷоиз нест. Баракаллоҳу фикум. Пас ин буд яке аз масоилҳои муҳиме ки тааллуқ ба шурути ла илаҳа иллаллоҳ дорад. Пас ла илаҳа иллаллоҳ рукн ва шартҳои ҳафтгона дорад, ду рукн ва ҳафт шарт, ва ин рукну шарт ба ҳамдигар тааллуқи бениҳоят зиёд дорад. Ва рукн ё ки бигӯем шарт дар дохили рукн аст, ё ки бигӯем рукн ҳам дар дохили шарт аст, ё ки мутааллиқи шарт аст. Албатта рукн ва шарт аз ҳамдигар ҷудо аст, иншоалло мо ба шумо дар суҳбатҳои наздик зикр мекунем. Аммо донед ки маънии вақте ки рукнро назар мекунем ё ки маънии шартро назар мекунем, ҳамааш тааллуқ ба ҳамдигарӣ дорад, аз ҳамдигарӣ ҷудо нест. Баракаллоҳу фикум. Ва рукнҳои ла илаҳа иллаллоҳ, рукни ду рукни ла илаҳа иллаллоҳ, нафй ва исбот, маънияш дар шурут вуҷуд дорад. Аркони яъне рукнҳои ла илаҳа иллаллоҳ ба шартҳои ла илаҳа иллаллоҳ аз чанд ҷиҳат дохил мешавад. Аз ҷиҳати илм вақте ки назар мекунем, шурути калимаи ла илаҳа иллаллоҳ, шурути калимаи тавҳид ин илм аст. Яъне илм маънияш ин ки донистани маънои ла илаҳа иллаллоҳ, донистани рукнҳои ла илаҳа иллаллоҳ. Пас аз ҷиҳати илм ба Аллоҳ Раббулиззати валҷалол дар тавҳидаш ва куфр бар тоғут, яъне ҳамаи ин шартҳои ла илаҳа иллаллоҳ аз як ҷиҳати дигар вақте ки назар мекунем, рукни ла илаҳа иллаллоҳ ҳам ҳамин маъниро дорад. Пас рукни ла илаҳа иллаллоҳ аз ҷиҳати илм ба шарт дохил мешавад ва инчунин рукнҳои ла илаҳа иллаллоҳ аз ҷиҳати амал ба шурути ла илаҳа иллаллоҳ дохил мешавад ва инчунин аркони ла илаҳа иллаллоҳ аз ҷиҳати ихлос ба шурут дохил мешавад. Баракаллоҳу фикум. Аз ҷиҳати инқиёд, аз ҷиҳати муҳаббат, аз ҳама ҷиҳат рукнҳои ла илаҳа иллаллоҳ дар шурут вуҷуд дорад. Яъне шурут ва аркон ба ҳамдигар алоқаи шадид доранд. Аммо бояд донем ки байни рукн ва байни шарт фарқ вуҷуд дорад. Баъзе аз инсонҳо албатта инкор кардаанд фарқи рукн ва фарқи шартҳои ла илаҳа иллаллоҳро инкор кардаанд. Албатта ин ғалат аст. Гуфтаанд ки рукн ва шарт ҳар дуяш маънияш яктост. Пас мегӯем, агар ҳар дуяш маънияш якто мебуд, бояд мегуфтем рукн, рукнҳои ла илаҳа иллаллоҳ нӯ то, ё ки шартҳои ла илаҳа иллаллоҳ нӯ то. Аммо инчунин нагуфтанд. Рукни ла илаҳа иллаллоҳ ҷудо ва шарти ла илаҳа иллаллоҳ ҷудост. Пас мо ба шумо мисоле меорем барои ин ки шарт ва рукн аз ҳамдигар ҷудо карда шавад. Намоз ба худаш шарт дорад ва рукн дорад. Рукни намоз ин рост истодан дар намоз ё ки рукӯъ кардан ва саҷда кардан, зеро рукӯъ ва суҷуд ва рост истодан ин худи намоз аст. Аз намоз ҷудо кардан номумкин аст. Аз намоз берун нест, балки дар дохили намоз аст. Аммо вузӯ ин шарти намоз аст. Шарти намоз аст, аз намоз берун аст, аз вақти намоз ҳам берун аст. Пас фаҳмидед, ки рукн ин як худи чизро рукн мегӯянд. Агар биёед ба худамон назар бикунем, инсон дасташ ин рукни инсон аст, пояш рукни инсон аст. Барои чӣ? Барои он ки пой аз инсон як ҷузъи шахсии инсон аст, ки ҷудо нашаванда аст. Аммо баъзе аз амалҳои касбӣ, ки шуғле ки шумо мекунед, илме ки шумо омӯхтаед, ахлоқе ки шумо омӯхтаед, ин амалҳои шартҳое ки аз шумо ҷудо аст, ин ҳам шартҳост, агар ин як оддӣ фаҳмонем. Аммо ман фикр мекунам, бо мисоли намоз ба шумо возеҳона ошкор шуд, ки ин рукн дар даруни худи чизро рукн мегӯянд, ки ҷудо карданаш номумкин аст, шарт берун аз вай. Барои ҳамин ла илаҳа иллаллоҳро вақте ки назар мекунем, рукнаш аз худи худаш ҳаст. Нафию исбот ин худи ла илаҳа иллаллоҳ аст, ҷудо кардан номумкин аст. Аммо илм, яқин, сидқ, ихлос, муҳаббат, қубул, инқиёд, инҳо берун аз ла илаҳа иллаллоҳ аст, ҷудо кардан мумкин аст. Пас рукн ва шарт аз ҳамдигар ҷудо ҳаст. Баракаллоҳу фикум. Пас ла илаҳа иллаллоҳ, нутқ кардани ла илаҳа иллаллоҳ, амал кардан ба ла илаҳа иллаллоҳ ва он чизе ки ла илаҳа иллаллоҳ дар бар мегирад аз дуо, аз умед, аз бақия дигар ибодатҳо, ҳамааш ин дохил ба тавҳид аст ва ин рукни ла илаҳа иллаллоҳ аст ва ин ҷузъи ла илаҳа иллаллоҳ аст, ки ҷудо карданаш номумкин аст. Аммо ба хилофи илм ё ки қабул ё ки боқӣ монда аз шартҳои ла илаҳа иллаллоҳ, ки зоид аз тавҳид аст, хориҷ аз тавҳид аст, яъне ин чизҳое ки зиёд аз дар беруни ла илаҳа иллаллоҳ аст, худи ла илаҳа иллаллоҳ нест. Барои ҳамин аст, ки уламо мегӯянд муҳаббату тавҳид, مثلا نظر بکنید، محبت التوحید والصدق في التوحید واليقين والإخلاص في التوحید. یعنی محبت، توحید، صدق، یقین، اخلاص در توحید، که این را در رکن میگوید که این چنین میگه در توحید، در توحید. اما البته بخشش در، البته در اینجا نه در رکن، در که در شروط میگوید. یعنی در شروط وقتی که شروط را شما ذکر کردنی، مثال آوردنی شده، میگید که محبت در توحید. ببینید، محبت که شرط لا اله الا الله است، بیرون از لا اله، محبت در توحید، محبت یا که صدق در توحید. توحید جدا، صدق جدا، یقین در توحید، اخلاص در توحید. اما وقتی که مثال به رکن می آریم، این چنین مثال آورده نمی شود. مثلا کفر بر طاغوت این جزء توحید، جزء کلمه لا اله الا الله، از خود لا اله الا الله جدا کردنش ناممکن است. اگر بگیم که کفر بر طاغوت در توحید، این ناممکن است، بلکه میگیم کفر در طاغوت خود توحیدی. الدعاء للتوحید، دعا برای توحید، نماز للتوحید، فیلی فرق داشته شده است. پس ناممکن است در حالتی که ما میگوییم شرط و رکن این هر دویش یک چیزش، این ناممکن است. البته این غلط است. Гарчанде ки вақте ки ҳар дуяшро як чиз гуфтем ё ки ҳар дуяшро ҷудо гуфтем, фарқи зиёде вуҷуд надорад, ҳукм бо ҳамон як чиз аст, аммо аз назари илмӣ бояд донем, ки рукн дигар чиз аст ва шарт дигар чиз аст. Пас бори дигар мисолро такрор мекунем. Вақте ки шумо рукнро фаҳмониданӣ шудед, мегӯед, ки муҳаббат дар тавҳид, сидқ дар тавҳид, яқин дар тавҳид, ихлос дар тавҳид, аммо ҳамин суханро дар рукн гуфта наметавонед. Гуфта наметавонед, ки куфр битоғут дар тавҳид, дуо дар тавҳид, намоз дар тавҳид. Ин хел суханҳоро гуфта намешавад, балки мегӯед куфр битоғут, куфр ба тоғут аз тавҳид, дуо аз тавҳид, намоз аз тавҳид, ибодат аз тавҳид аст, яъне аз худи тавҳид аст. Муҳаббат аз тавҳид не, муҳаббат дар тавҳид, сидқ дар тавҳид. Бояд инсон дар тавҳидаш содиқ бошад, дар тавҳидаш муҳаббат дошта бошад, дар тавҳидаш ихлос дошта бошад, аммо дар тавҳидаш намоз дошта бошад, дар тавҳидаш дуо дошта бошад, гуфтан номумкин аст, балки мегӯем аз тавҳид. Намоз ин аз тавҳид аст, ибодат ин аз тавҳид аст, куфр бар тоғут аз тавҳид аст. Яъне бо ин мисоламон фаҳмида мешавад, ки рукн ин ҷузъи дохилии тавҳид ҷудо нашаванда аст ва шарт чизи ҷудошаванда аст. Ва аммо уламо, баъзе аз уламо мегӯянд, ки ҷудо кардани рукн ва шарт ё ки шартро ба рукн дохил кардан ё ки рукнро ба шарт дохил кардан, ин ҳамааш ягон ҷузъия, ягон масъалаи хосеро берун намекунад, балки ин як ё ки ихтилофи лафзӣ ҳаст, ихтилофи лафзӣ аст. Яъне мо гарчанде ки лафзан ихтилофро баён мекунем, лафзан мегӯем, ки рукн дигар чиз аст, шарт дигар чиз аст, аммо дар ҳолати ҳукм мебинем, ки фарқе надорад. Ҳар дуяшро як чиз гӯем ҳам ё ҳар дуяшро шарту рукнро ҷудо бикунем ҳам, бо ҳамун натиҷа як чиз аст. ولا مشاحة في الاصطلاح. Дар истилоҳ ҳеҷ машоҳу, ҳеҷ яъне кашокашие вуҷуд надорад. Барои чӣ? Барои ин ки ҳамаи уламо, яъне касоне ки рукну шартро як чиз гуфтанд ё ки касоне ки рукн ва шартро ҷудо гуфтанд, ҳар дуяш ду чиз гуфтанд, ҳама боз иҷмоъ мекунанд, ҳама ҷамъ мешаванд ва мегӯянд, ки касе ки рукнро ё шартро тарк мекунад, ин кофир аст ва тавҳиде бо ҳамроҳиаш вуҷуд надорад ва исломаш ботил шудааст. Яъне касоне ки мегӯянд, ки шарт ва рукн як чиз аст, ё ки касоне мегӯянд, ки шарт ва рукн ин аз ҳамдигар ҷудо ҳаст, ҳамаашон бо иттифоқ мекунанд, ки тарккунандаи шарт ҳам, тарккунандаи рукн ҳам ин кофир аст, тавҳидаш вуҷуд надорад ё ки исломаш ботил шудааст. بارك الله فيكم. Аммо чӣ хеле ки гуфтем, сухани савоб ва сухани дуруст ва сухани саҳеҳ ва қавли роҷеҳ ин аст, ки рукн ин аз худи ҷузъи ҳамун чиз аст, шарт берун аз ҳамун чиз ва ҷудо аз ҳамун чиз аст. بارك الله فيكم. Ва бояд донед, ки ин шартҳо, яъне шартҳои ҳафтгонаи لا إله إلا الله, бениҳоят ба ҳамдигар мутааллиқ ҳаст, робита дорад, муртабит ҳаст. Вақте ки яке аз ин шартҳоро инсон ба ҷо меорад ё ки бисёриашро ба ҷо меорад ё якеашро тарк мекунад ё баъзе аз ин шартҳоро тарк мекунад, бояд донад, ки шартҳои لا إله إلا الله ро ба ҷо наовардааст ва исломаш саҳеҳ нест. Пас бояд донед, ки ҳар касе ки бигӯяд لا إله إلا الله, лекин баъд аз لا إله إلا الله гуфтанд ҳеҷ амалеро анҷом надиҳад, пас баъд аз لا إله إلا الله ягон бор амале накунад, لا يعمل خيرا قط, ягон амали исломиро ягон боре анҷом надиҳад, донад, ки ин ба куфр воқеъ шудааст ва инро куфр номида мешавад. Албатта, ин куфр куфри эъроз аст, куфри эъроз, куфри рӯйгардонидан ё ки куфри имтиноъ ё ки куфри таваллӣ ё куфри нифоқ. Яъне ин намуди куфрҳо ҳамааш гуфтанаш мумкин аст, ба ин инсон нисбат додан мумкин аст. Яъне لا إله إلا الله бигӯяд, ягон бор амали хайре накунад, ин албатта ба куфр воқеъ шуда, кофир аст. Ва дар баъзе ҳолат инсон тавҳидро қабул мекунад ва дӯст медорад, аммо ихлосро тарк мекунад ё ки ҷоҳил аз маънои لا إله إلا الله, аз рукнҳояш, аз муқтазояш, аз ин чизҳои бузург мемонад, ё ки шак ба لا إله إلا الله мекунад ё шак ба муқтазои لا إله إلا الله ва ҳақиқати لا إله إلا الله мекунад, ба монанди این گمراه شدگان عباد القبور، عبادت کنندگان قبور، قبرها که در این زمان حاضر مشرک زمان ما محبت لا اله الا الله را گویا دارند، اما اخلاصشان و علمشان ترک شده است. به خاطر همین وقتی که اخلاص و علم ترک شد به شرک دست زده و شرک را اسلام مینامند. و در بعض حالت بالعکس، برعکس، انسان لا اله الا الله میگوید، معنیش را میداند، یقین و اخلاصش قوی است یا که یقین خوب دارد، یقین خوب به توحید دارد، اما قبول لا اله الا الله نمی کند، یعنی قبول آن چیزی که لا اله الا الله آورده است نمی کند. به مانند اکثر یا بسیاری کافرهای عرب و غیر عرب اینچنین در این زمان حاضر که کفرشان از نوع کفر عناد بود، کفر دشمنی، میدانند معنای لا اله الا الله را دانستند، یقین و باوریشان هست، اما قبول نمی کنند. اینها را میگن کفر، با کفر واقع شده، کافر هستند و سبب کفرشان این کفر عناد است، کفر دشمنی و کفر قصدن ترک کردن بعد از دانستن. و در بعض حالت میبینید که یک انسان لا اله الا الله گفته است و این کلمه را دوست داشته است، کلمه توحید لا اله الا الله، اما قبول نمی کند. بار دیگر میبینید که قبول نمی کند. به مانند هرقل، هرقل این پادشاه روم وقتی که رسول الله صلی الله علیه و سلم نامه نوشتن، نامه را دید، فهمید، دوست داشت، اما قبول نکرد. به مانند ابو طالب امک رسول الله صلی الله علیه و سلم که لا اله الا الله کلمه توحید را دید، معنیش را فهمید، علم داشت، دوست داشت، این کلمه را دوست داشت، اما قبول نکرد. رسول الله صلی الله علیه و سلم در آخرین وقتی زندگی ابو طالب به نزدشان رفت، به نزد ابو طالب رسول الله صلی الله علیه و سلم رفتند و گفتند یا عمی قل لا اله الا الله احاجک به عند الله. ای امکم ابو طالب لا اله الا الله بگو، یعنی معنیش را تو فهمیدی، تو این کلمه را فهمیدی که چی معنی دارد، بگو، به نطق بگو که من با همین یک گفتار لا اله الا الله تو را من در روز قیامت نجات بدهم، مقصد همین کلمه به تو حجت بشود. اما ابو طالب این سخن را نگفت و با دین کفر، با دین اجدادش و با دین قریش مشرکین وفات کرد. و بسیاری عرب همین چنین بودند، یعنی میدانستند معنای لا اله الا الله را که نیست معبودی بر حق بجز الله، فقط لفظ نیست. معنای لا اله الا الله را میدانستند که فقط لفظ نیست، بلکه این به خودش شرط ها دارد. اگر والله بالله تالله به قریش عرب رسول الله صلی الله علیه وسلم میگفتند که لا اله الا الله بگوید تمام است، به همین شما جنت میروید، همه اشان میگفتند. مثل امروزه مسلمانانی که لا اله الا الله میگویند و خود را مسلمان میدانند و به همین کافی میگویند، که این مذهب مرجئه های غلات جهمی و مرجئه های امروزه که به زبان بعض شروط ها را میگویند و اما در اصل قبول ندارند. اگر رسول الله صلی الله علیه و سلم به مشرکین قریش میگفتند که لا اله الا الله بگوید این به شما کافی هست، لا اله الا الله شرط ندارد، رکن ندارد، همه قریش زمان همون زمان میگفتند. اما مشرکین قریش فهمیدند که این کلمه که رسول الله صلی الله علیه و سلم به سویش دعوت میکند، این کلمه یک خشک خالی نیست، این کلمه شرط ها دارد، رکن ها دارد، شکننده ها دارد. وقتی که میگویی فقط با یک نطق خلاص نمیشوی، باید تو بعد از گفتنت که به اسلام میدرایی دیگر این شرط ها را به جا بیاوری. اگر به جا نآوری باز از اسلام بیرون میشوی، به کفر داخل میشوی و مرتد میشوی. بارک الله فیکم. مذهب اهل سنت و الجماعت این است که هر کسی که لا اله الا الله محمد رسول الله را گفت، شهادت داد، معنیش را فهمید، تمام این به اسلام داخل شد، به مجرد نطقش و قبولش به اسلام داخل شد. اما بعد از به اسلام داخل شدن، اون به قدر علمش و به قدر فهمش مجبور به فهم رکنهای لا اله الا الله و به فهم شرطهای لا اله الا الله و به فهم نواقض اسلام و به اجرای این رکن و شرطها اجباری کرده می شود، فهمانیده می شود. وقتی که فهمید، وقتی که دانست و بعد از این به این رکنهای لا اله الا الله به اهمیتی کرد، شرطها را ترک نمود، رکنها را ترک نمود یا به نواقض اسلام داخل شد، باز به کفر واقع شده است و کافر شده است. یعنی فقط به کفر واقع شد نمیگم، بلکه کافر هم شد. بارک الله فیکم. و بعضی در بعضی حالت کسانی هستند که لا اله الا الله قبول میکنند، لا اله الا الله را قبول میکنند، اما اخلاص ندارند، به مانند مشرکین. مشرکین در بعضی حالت لا اله الا الله را میگفتند، قبول میکردند، اما اخلاص نداشتند. و در بعضی حالت قبول میکند یا دوست هم میدارد. پس بعد از این میبینید که علم ندارد، انقیاد اصلا ندارد، یعنی عمل ندارد و صدق ندارد، محبت ندارد. برای همین است که علما میگویند شرط های لا اله الا الله این یک چیزهای لازمی به اصل لا اله الا الله است، به اصل است. هر کسی که یقین حقیقی و ربانی باوری 100% داشته باشد، این انسان عمل را انجام میدهد و توحید را دوست میدارد و باقی مانده از شرطهای لا اله الا الله را به وجود می آورد. چنانه که هر کسی که در حقیقت محبت حقیقی داشته باشد، عمل و انقیاد و یقین و اخلاص و دیگر باقی مانده از شروطهای لا اله الا الله را به جا می آورد. پس شرطهای لا اله الا الله یک چیز لازمه از به اصل لا اله الا الله، از جهت سرشویش هم و از جهت اصلش هم. و این قاعده هفتگانه چیزهایی هست که به این هفت قاعده یا که به یکی اش یا در حالت ترک یکی از این شرط های هفتگانه لا اله الا الله درست نیست و قبول نمی گردد. بارک الله فیکم. پس با همین اینچنین به شما فهمیده شد که این شرط های لا اله الا الله چیزهای بینهایت مهم است. و در بعضی حالت ها میبینید که انسان یقین دارد، باوری حقانی 100% دارد به کلمه توحید لا اله الا الله، لیکن عمل را انجام نمیدهد، به مانند ابلیس، یعنی شیطان. شیطان در حقیقت ایمان قوی نیست به الله رب العزة والجلال. ایمان یعنی باوری دارد، یقین دارد. ایمان نه به معنای ایمان شرعی، بلکه ایمان به معنای لغوی گفته شده، یعنی باوری دارد که الله وجود دارد. برای اینکه شیطان اللعین الرجیم در جنت بود و الله سبحانه و تعالی صحبت کرد، درجه مقام بالایی را داشت، اما با این یک یقین، با یک شرط لا اله الا الله، این مسلمان نشد، زیرا وی انقیاد را، عمل کردن را در توحید و در عبادت و در همه گرد و اطراف شریعت ترک نمود. سببش این کفر بود و کفری بود که از کبر به وجود آمد. کبر از عمل کردن شیطان را باز داشت. با وجود اینکه یقین داشت، باوری داشت که الله یگانه است، شریکی ندارد، اما مسلمان نیست. برای چی؟ برای اینکه کبر سبب ترک انقیاد شد، سبب ترک عمل کردن شد. بارک الله فیکم. و در بعضی حالت میبینید که یک انسان به ایمان داخل شده است، به اسلام داخل شده است، ظاهرا میبینید که ایمان و اسلام دارد، اسلام ایمان را دوست میدارد، اخلاص هم دارد، صدق هم دارد، ظاهرا اینچنین میبینیم، اما وقتی که از یک جهتی دیگر میبینید شاید ریب و شک داشته باشد در قلبش، یعنی در وعده هایی که الله رب العزة والجلال نسبت جنت و دوزخ به ما از قرآن عظیم الشان خبر داده است. در قرآن عظیم الشان وقتی که خبر میدهد، بعضی انسان ها هستند که با وجود ایمان آوردنشان، با وجود دوستداریشان، با وجود اخلاصشان، صدقشان، لیکن شک هم دارند، یا شک در توحید، شک نسبت روز قیامت. پس انسان ها گوناگون هستند. مقصد همه این سخنمان این است که انسان باید 7 شرط لا اله الا الله را به یگان کم و کاست به جا بیاورد. Агар якеашро тарк кунад ҳам, исломаш нобуд мегардад. Пас بارك الله فيكم, ин буд яке аз масоили муҳими шартҳои لا إله إلا الله. Бо ҳамин ин ҳалқаро ба поён мерасонем ва дар ҳалқаҳои оянда боқӣ монда аз масоиле ки тааллуқ ба шартҳои لا إله إلا الله дорад, суҳбат мекунем. Албатта, дар масъалаи шартҳо шояд як ду ё се ҳалқа ё, والله أعلم, як чор ҳалқаи дигар суҳбат бикунем, зеро дар ин масъала шубҳаҳо, масоилҳо зиёд аст. Ва إن شاء الله баъд аз ин ҳафт шартҳои لا إله إلا الله ро ба шумо шарҳ хоҳем дод. بارك الله فيكم, حياكم الله, بياكم.